كل عام ما تولي هذا الماتش حتى ماتش عند المولى تاعي واه بزاف يفوقوا بلي قلنا على كود ليكيب كي كلاسي دوزيام دوزيام وعاد خصاب نكشف ديال الماتش ملي كينزل الحال عند المولى 20 مينوت نا 25 دقيقة نجوها لا بيان ديال الماتش وما كاين دي زوكازيون من بعد لي 20 مينوت دو لا بروميير ميتو نو لا بلي كون كوسا جوي سيو او ميليو سيتي ايكيليبري دوزيام ميتو انا شونجي ان تي بو لو جونا بدل عندنا نخدم انا ايسي دو جوي سيو لي كوتي باسكو انا في كو ليكيب ادفيرس تلعب بلوك ميديو عند سيتي با بوسيبل دو جوي à la profondeur, il a absolu les côtés. Alhamdoulilah, 5 minutes de jeu, un centre sur le côté, un bout de pénalty. Il a marqué le pénalty. D'après le pénalty, il se passe au second. C'est là qu'il y a eu un déséquilibre dans le jeu. Nous avons appris comme quoi les joueurs Pino et Fred ont joué la canne. On n'a pas pu et on n'a pas su garder le ballon. L'équipe adverse en a profité. La possession, gérer sur la possession. الواقي جان عند على كل حال زون فاكر في زوكازيون مي لا بوسيسيون في لا روسن اون اكاي دي كيلك زوكازيون على كو مي دون لونسون بور با دي بلي كوم كوا جي جوا بار رابور ا لو اغريسيفيتي دي جون باسكو ils étaient agressifs dans le jeu c'était ce qui manquait avant au cours de le mois qu'on a l'équipe le premier match et nous il manquait de l'agressivité on a gagné des duels beaucoup de duels à sa guise donc il صح le football si on gagne des duels on gagne le match et l'essentiel l'agressivité parce que avant c'était mou c'est qu'une voilà qu'un foot pour les halles qu'un chose même mieux que le match dit l'essentiel c'était de voir que l'année prochaine que l'objectif le club c'est la fin de l'année inchallah on est parmi les deux ou trois premiers que l'année prochaine et la canne un semaine qu'un seul pour les matchs et c'est bon inchallah باش نقدروا نمشيو حتى لا فين دلالي اباتي ديال لا نخدموا بيهم مي تو مازال سي هاد الماتش ماتش باو ماتش الى كان سقاد ليكيب دون لو جو الى كان سقاد لي جوار السينغا كيني باسكو دي جوار كو جوني با ان شاء الله جوري لاكازيون دي كونيت دي ماتش دي فوت من بعد كلشي سوا خدمه يقول هذه بحي امن كل يوم لي جوار امن لي ريسبونسابل افير افير بوبليك ديالنا ما شاء الله ان شاء الله هو اللي كيبوبليك هذا على كل حال الببليك الحمد لله هو سنت اتسن وسنت دو بلايدنا الماتش هادي الحمد لله عاون لي جوا عاون تم دو لا بروميير مينوت جوسكا لا دانيير مينوت عطيهم الصحه ان شاء الله نكمل لك جوسكا نديرو لي ماتش ان شاء الله